بانك جاچه لاغ کريه دھاکا ماچه ٹاپ کريه موخه دل نا ٹھوشی گو پولیس والو گھوشی گو کونو داشه روگ نائی گو کنیا چلا گھوڑا گو بوپا جاچه جوڑا گو گھوڑا کنیا چه ٹاٹو گو بور بھانگی چه ہاٹو گو گھوڑا حلا لاشت گو چھپر دی گھر کشت گو بحلا دوٹیا گو بڑا چه اپن سوٹیا گو پاچه ناکو خوٹیا گو سابرر پاکا باڑی لازو درمر پاکا دھاڑی جامے نرمشتر ہاڑی کھایا بیلا تاڑا تاڑی راستا جایا گوڑا گوڑ پینچل ما پولا دھارا تھاکلا جاکن جیل بھارا کنیا چلا گھوڑا گو بوپا یچے جھوڑا گو گھوڑا کنیا چه تاکو گو بور بھانگی چه ہاتو گو جلنگی گھار گیلا ڈھوشی گو لوکا چه بوشی گو گھارر جادا بستا ہنائی کنو جا بستا گھار حدا لشت گو لوگ جنر کشت گو پڑی گیلا تھانا گو ہویا گیلا کانا گو جیبن حدا کھانا گو ہری گیلا بانگشو ہویا گیلا دھانگشو خاکیلا کانشو پاڑا ہویا گیلا ڈاڑا جلنگی لوگ کھچے باڑا لگی چلو یکانی کھچے یکن ڈھیتانی ارے یام دھریا چھے گاچے گو کمبریا چھے پاسے گو یام حلو لشت گو ناشیر بھائر کشت گو پڑی گیلو دھرا گو جیلے جاچے بھرا گو حلو ناکھ خبر گو بطن بازے قبر گو دیشے آلو باغنی گو ڈیم دھریا چھے آگنی گو چاری باغنی کوری گو لوکے کھچے ہوری گو ای باغو لڑھائی گو لاغی بے دیشے لڑھائی گو باغنی ہو بے لشت گو ٹیما ڈولے کشت گو آر کھائیو ناملیا گو بو بڑا بے ڈھولیا گو جاگے چھلو جام باغو نکنے چھے جام باغن کٹا جالا باغن گو لوکے دھری چھے آگن گو باغن رے شانا گو آگے ہوئے چھے کھانا گو ایکن باغن کانا گو لوگ بڑا چھے ڈانا گو باغن ہو لو لشت گو مجھر ہو چھے کشت گو آگے چھلو جام باغن نکنے چھے جام باغن کٹا جالا باغن لوکے دھری چھے آگن باغن رے شانا باڑتے چھے کھانا یاگن باغن کانا دیا چلا چارا گو دھان بچر شارا گو دھان لگا لو سننا گو مگ مرے چھے بھننا گو دھان لگی چھے بیچے گو مگ لگے چھے پیچے گو دھان لگی چھے لڑھائی گو مگ لگے چھے لڑھائی گو دھان ہونا لشت گو بھوما بیرے کشت گو دھان تک لامن گو بسر ہونا سامن گو ہوئے اچھے لڑا گو پاٹ بنیا چھے بڑا گو پاٹ دلو نا چاڑا گو دھول پاٹ ہاڑا گو پاٹ ہولا لشت گو لوگ جنر کشت گو آر بار پاٹ نو ہزار ٹھاپا چھے نا چھو ہزار چولیا گیلو پوجیا گو پاٹ لی چھے نا بوجھے گو دلال پسینیا کھوجیا گو آمار نایا بھگ گو ڈیم کینا شبھر گو دھانے گامے کوری گو ڈیم کینا میں ہوڑی گو دیشے آلو باغن گو ڈیم دھرچے آگن گو بڑکے آچھے باغن گو بوئے دھرچے آگن گو آمار نم کالا مہدی پڑائے باڑی چھڑا تنو داڑی